ہمے پیما اخذ العناق یا عناق فی الصدقہ۔ پسے تہا کسانیں، مثلاً، ہما شنک کہ تنی وقتی 4 ماہ انگہ برزا عمری نشتا۔ شنکی ہم گوشت شما، اگر فرض کن مادگینی بوت، چتیوکی ہم گوشت کنے کہ چہ دیم انگو نو آئی عمر پہ چتی ءَ کیت، اگر مادگینی، اگر نرینی درشتی گوشے، درشتری گوشے۔ اگر اسپی پسے، پلاٹکی گوشتے یا گٹورکی گوشتے، ہمے پیما ایشانی حکم و ترتیب و طریقہ۔ و اے باب کہ لا یؤخذ کرائم اموال الناس فی الصدقہ، مردمانی مال صدقہ تا پہ گچین درچنگ زورگ نہ با۔ درمیان اگر گچین حق عامل دست ہے، گڑا آ درمیان حساب مال در پچینت و زوری۔ پدا ہم حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ، سیدنا ابن عباس رضی اللہ عنہما، سیدنا معاذ رضی اللہ عنہ بابت بیان فرمائنی کہ وقتی اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی قاصد و نائب و والی و عامل کرت و دیم the, اللہ رسول صلی اللہ علیہ وسلم چند حکم دات حضرت معاذ رضی اللہ عنہ۔ قال: انك تقدم على قوم اهل كتاب، انك تقدم على قوم اهل كتاب، اہل کتاب قومی گورا تو روگا ہے، او معاذ، انچیں قومی کہ آ پیسرا دعواداراں کہ مئے گورا علم و کتاب ہست و موجود ہے۔